بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 17 رجب المرجب، 18 جنوری، 5 ہے مانہہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ جیویں تہاکوں ݙکھایا میں، اڄ موسم کجھ ایہو جہاں، بادل شادل ہن، سجھ لکدا رہ ڳئے، ظاہر تھیندا رہ ڳئے، لیکن ہݨ موسم جیڑھا ہے کلیئر ہے۔ اوندی ایہا وجہ ہے دھپ نکلݨ دی کہ میں اڄ کوٹ دے بغیر تہاݙے واسطے ویڈیو بݨیندا کھڑاں۔ شام کوں سردی جیڑھی او گھٹ محسوس تھیندی ہے جیڑھے ݙینہوار دھپ ہووے۔ بہرحال اڄ دی ویڈیو دے وچ میں ذکر کریساں، کوئی ایشو چلدا پئے دربار حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا، اوندے اتے تھوڑا جیہا میں ڳالھ کریساں۔ ولا ہک خبر تساں سݨی پچھلے ݙینہہ کہ ہک زمین دا ٻنا ہا، اونکوں بݨاوݨ دے اتے او آہدا اے میݙی اے 2 انچ، 4 انچ، او آہدا میݙی اے، پنج بندے جیڑھے ہن او مرڈر تھی ڳئے ہن۔ اے پاکستان دی ڳالھ ہئی۔ ہیں پیارے پاکستان دے وچ اڄ تہاکوں ہک ایسے عظیم بندے دا میں حال ݙیساں، تساں سݨ کراہیں اونکوں شاباشی ݙتے بغیر نہ رہ سڳسو۔ ویڈیو شروع کرینداں۔ پہلی دفعہ آئے ٻیٹھو، چینل کوں سبسکرائب نہیں کیتا تے اینکوں سبسکرائب چا کرو۔ ولا میں آ کے ویڈیو جناب دی خدمت پیش کریندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں کوں خوش آمدید آہداں۔ دربار حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوٹ مٹھݨ شریف دے وچ واقع وے، تساں سارے ڄاݨدے ہوسو۔ دربار دی متولی ہووݨ دے بیسیکلی ݙو دعوے دار ہن۔ اے ساری چپ کلیش تے ہے انہاں دے درمیان۔ ہن ݙوہیں اولاد حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی۔ ہک پارٹی آہدی ہے کہ اساں متولی ہوں، ٻی پارٹی آہدی ہے اساں متولی ہوں۔ ہک پارٹی لیگل کور اچ ہے، یعنی قانوناً اونکوں تسلیم کیتا ڳئے، اور ٻئے جیڑھے ہن او ایویں دعوے دار ہن۔ انہیں دے درمیان بیسیکلی چپ کلیش پئی چلدی ہے۔ تساں ویڈیو ݙٹھی ہوسی، میں اتھاں لاوݨ مناسب نہیں سمجھیندا۔ جیڑھی پارٹی زورے دی دعوے دار ہے دربار دا متولی ہووݨ دی، انہیں بڑے بڑے قد آدم پوسٹر بݨوا کے، پینافلیکس بݨوا کے، اپݨے فوٹو نال حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے فوٹو، او تمام راستیاں دے اتے، گزرگاہیں دے اتے، ایون کہ مین گیٹ دے اتے لا ݙتن۔ جیڑھے دربار دے لیگل متولی ہن، انہیں دی طرفوں انتظامیہ کوں درخواست گزاری ڳئی ہے کہ اے غیر ضروری کم کیتا ڳئے۔ ہݨ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی دربار دی ہک نیچرل جیڑھی ہے نا خوبصورتی ہے، اوریجنل خوبصورتی ہے۔ کاشیگری دا کم تھیا ہویا ہے، رنگ برنگیاں ٹائلاں لڳیاں ہویاں ہن، جیڑھیاں انسان دی نظر کوں ݙیکھ کراہیں تے بھلیاں لڳدیاں ہن۔ ہݨ انہیں سارے دے اتے اگر پینافلیکس تھپ کھڑیسو، او خوبصورتی جیڑھی ہے، اوریجنیلٹی جیڑھی ہے، او ماند پئے ویندی ہے، او لک ویندی ہے، لوگیں کوں نظر نہیں آ سڳدی۔ بیسیکلی ہیں ایشو they واسطے انہیں درخواست گزاری ہے، گورنمنٹ اپݨے عملے کوں بھیج کے او پوسٹر یا پینافلیکس جیڑھے ہن، انہیں کوں لہا گھدے۔ ولا اونکوں رنگ ݙتا ڳئے کہ اسیں بے حرمتی کیتی ڳئی ہے، حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی تصویر والے پوسٹر پھاڑیے ڳئن۔ ٹھیک ہے، تہاݙا جیڑھا ایشو ہے، اساں اوندے اتے ٻیا ڳالھ مزید نسے کریندے۔ لیکن میں جیڑھے ایشو they اتے ڳالھ کرݨ چاہنداں تہاݙے نال، او اے ہے کہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی گدی نشین ہووݨ دی جیڑھی پارٹی ہے ہک، او انہیں لوگیں دے نال رل ڳئی ہے جیڑھے حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کوں پنجابی شاعر بݨا کے پیش پئے کریندن۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ ہفت زبان شاعر ہن، انہیں ٻہوں سارے زبانیں، ست زبانیں، اٹھ دے وچ شاعری کیتی ہے، لیکن کہیں جاہ دے اتے حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی شاعری پنجابی دے وچ کائنی ملدی۔ اور اساں سرائیکی لوگ جیڑھے ہیسے حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے وارث ہوں، اساں اے سمجھدوں کہ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سرائیکی دے شاعر ہن۔ اور جیڑھا گروپ خواجہ صاحب دا زبردستی، مطلب متولی بݨݨ دا کوشش دے وچ ہے، او انہیں لوگیں دے نال مل کراہیں ہک روہی دے وچ پنجابی بین الاقوامی کانفرنس کرویندے پن، جیندے وچ خواجہ صاحب کوں پیش کیتا ویسی بطور پنجابی شاعر۔ میں ذاتی طور دے اتے اور ساݙا پورا سرائیکی وسیب ایں چیز دی مذمت کریندے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ اساں سرائیکی دی زبان دے وچ شاعری کیتی ہے، سرائیکی کوں عروج ݙتے۔ انہیں دا ساݙی ماء ٻولی دے اتے ہک احسان ہے اور اساں انہیں کوں سرائیکی شاعر ہی سمجھدوں۔ انہیں کوں جیڑھے پنجابی شاعر بݨا کے پیش کرݨ چاہندن، اساں انہیں دے نال کݙاہیں وی کائنسے۔ اے ڳالھ ایہو تلا، ہݨ آندوں ویڈیو دی اصل ڳالھ والے پاسے۔ میں تہاکوں ݙسیے کہ پاکستان دی ہک خبر ہے، میکوں جاہ دا ناں یاد کائنی۔ اوندے وچ اے ہا کہ ہک زمین دا ٻنا ہا، ایݙو ٻئے بندے دی زمین ہئی، ایݙو ٻئے بندے دی زمین ہئی۔ او آپس وچ تنازعہ گھتی کھڑے ہن کہ اے ٻنا میݙے پاسے وے، او آہدا میݙے پاسے وے۔ ہیں ڳالھ دے اتے ٻنے کوں ہک فریق آن کے گھڑے، ادھ فٹ، فٹ ودھیا ہوسی ٻنا، ایندے اتے جھڳڑا تھی ڳئے۔ ہکے گھر دے پنج بندے ݙوجھے فریق نے فائر مار کراہیں مار ݙتن۔ تساں سݨیا ہوسی اے خبر کوں۔ جیویں تہاکوں ݙس ڳیا، اے پیارے پاکستان دی خبر ہئی۔ لیکن میں ہمیشہ آہدا رہیا ہونداں کہ کتھیں نیگیٹیوٹی ݙیکھو، اونکوں وی پوائنٹ آؤٹ کرو۔ تہاݙا اے وی فرض بݨدے کہ کتھیں پازیٹیوٹی ݙیکھو، اچھائی ݙیکھو، چنڳائی ݙیکھو، او وی لوکاں دے سامݨے رکھو سہی۔ اڄ میں ہیں سلسلے تے تہاکوں ہک ڳالھ ݙسوینداں۔ اے تساں ہک شریف آدمی دی تصویر ݙیہدے پیو۔ انہیں دا ناں ہے ارشد محمد، ذات دے تھیندن مانگٹ۔ اے منڈی بہاؤالدین دے ہن۔ انہیں اڄ دے ایں کھوٹے دور دے وچ، نفسا نفسی دے دور دے وچ ہک ایہو جہاں کم کیتے کہ جیندے اتے انسانیت فخر کر سڳدی ہے۔ انہیں کیا کیتے؟ انہیں اے کیتے کہ اپݨی 15 کروڑ روپے دی جائیداد جیڑھی ہے غریبیں دے وچ تقسیم کر ݙتی ہے۔ ہݨ جائیداد دی نوعیت اے ہئی کہ انہیں دی کوئی کمرشل قیمتی زمین ہئی منڈی بہاؤالدین دے وچ، جیندی قیمت 15 کروڑ روپے بݨدی ہئی۔ او زمین ہئی 230 مرلے۔ کتنی؟ 230 مرلے۔ 230 مرلے انہیں غریبیں کوں، جنہیں لوکیں دے گھر کائنا ہن، بے گھر ہن، اپݨی چھت کائنا ہئی، پنج پنج مرلے انہیں دے وچ تقسیم کر ݙتن اور 45 غریب خاندان انہیں دے ایں کم دے نال اپݨے گھر دے مالک بݨ ڳئن۔ ہݨ ایسا معاشرہ جتھاں ہک ہک روپے دے راہ تے، 10 10 روپے دے راہ تے یا 100 100 روپے دے راہ دے اتے بندے دی جان تک گھن گھدی ویندی ہے۔ اساں ساری عمر تنازعے پالی ودے رہندوں، رولیاں رپھڑیاں چ پئے ودے رہندوں، لیکن درگزر کنے کم نسے گھندے۔ ہوں معاشرے دے وچ اینجھے عظیم لوگ ہی پئن تھے جیڑھے اپݨا کروڑیں روپے دیاں جائیداداں غریبیں کوں، مسکینیں کوں چا تے ونڈ ݙیندن۔ میں تساں ساریاں کوں دعوت ݙینداں کہ تساں کہیں ݙیہاڑے کہیں غریب، بے وس، لاچار بندے دی کرو ہیلپ۔ ولا اوندے چہرے کوں پڑھائے، اوندے چہرے دے اتے جیڑھے خوشی دے تاثرات ہوون نا، اونکوں فیل کرائے، محسوس کرائے۔ اور یقین کرو، کہیں انسان دی فلاح دے واسطے، اوندی بھلائی دے واسطے کجھ کر کے اوسو، تے او نیکی تہاݙی سب کنے زیادہ وزنی ہوسی۔ جیڑھے ویلے قیامت والے ݙیہاڑے یوم محشر تہاݙے اعمال تلسن، او نیکی جیڑھی تساں کہیں اللہ دے بندے دے نال کر آئے ہو، اوندا وزن سب کنے زیادہ ہوسے۔ سب کجھ اتھیں ہی رکھ کے ونڄݨے، کشا نال چا کے نہیں ونڄݨے۔ جیڑھا انسانیت دی فلاح دے واسطے کوئی کم کر ویسو، او البتہ تہاکوں اڳوں ہی فائدہ ݙیسی۔ مہربان بݨ ونڄو، مخلوق خدا دے اتے ترس کرݨ والے بݨ ونڄو، لوکیں دے کم آوݨ والے بݨ ونڄو۔ لوگ تہاکوں کافی عرصہ تک یاد رکھیسی۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں خوش رکھے، شاد رکھے، سلامت رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔